اللہ خیر کرے، میرے ہسبینڈ کے لیے ڈھیر ساری دعائیں کر دینا۔ میرا اور تو ہے بھی کوئی نہیں، میرے ہسبینڈ کے سوا میرا کوئی بھی نہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت دے نال ہوسو۔ سارے پیارے دوست ہن جنہاں دا یوٹیوب چینل ہے بسمہ لائف آفیشل، فیملی دے نال کم کریندن۔ تے مجاہد بھائی دی طبیعت خراب تھی ڳئی تے بسمہ بھیݨ ساݙی بھابھی، اللہ پاک اوکوں سلامت رکھے۔ تے او ویڈیو ہک بݨا کے اپلوڈ کیتی سی اپݨے چینل دے اتے، ݙسی پئی ہئی کہ مجاہد دی، میݙے ہسبینڈ دی، میݙے گھر والے دی طبیعت خراب ہے، کیونکہ تساں دعا وی کریسو، میں وی دعا کریساں، تساں سارے دوست دعا کریسو کہ اللہ پاک مجاہد بھائی کوں سوہݨی صحت ݙیوے۔ سارے جتنا وی مسلمان سارے بھرا بھیݨیں بیمار ہن، اللہ پاک ساریاں کوں سوہݨی صحت ݙیوے۔ دوستو، سب توں وݙی چیز ہوندی ہے کہ صحت۔ اللہ تعالیٰ ساریاں دوستیں کوں صحت ݙیوے اور جیڑھے لوگ بیمار ہن انہیں کوں شفائے کاملہ عطا فرماوے۔ تے میں بسمہ بھیݨ کوں آکھساں کہ تساں دعا کرو، اساں وی دعا کریندے پیوں۔ اللہ تعالیٰ مجاہد بھائی کوں سوہݨی صحت ݙیوے۔ او ڈی جی خان ہاسپٹل دے وچ ہن تے میں آکھیا سارے دوستیں کوں آکھ ݙیواں کہ تساں وی دعا کریسو، میں وی دعا کریساں۔ تے میں وی تقریباً 16 تاریخ کنے ہاسپٹل ہامی، میں اڄ آیاں تقریباً 2 وڄے تھیں اپݨے گاؤں آن پہنچا تے ولا میں جوں ہی وی او اپݨا ڈیٹا کھولے، نوٹیفیکیشن ہے، میں ویڈیو ݙٹھی ہے، ویڈیو ݙٹھی ہم تاں میکوں ٻہوں رووݨ آ ڳئے یار۔ میں کہ اے کیا تھی ڳئے؟ پرسوں تاں مجاہد بھائی میرے کٹھے ہن، تساں ݙٹھی ہے، ویڈیو وی بݨائی سے، اپلوڈ ہی کیتی سے۔ اچانک ٻیلی کیا تھی ڳئے؟ اوکوں کوئی دل دی تکلیف تھی ڳئی ہے۔ تے تساں سارے دوست جیڑھا نہیں کہ اوندے کیتے دعا کریسو، اللہ پاک اوکوں سوہݨی صحت ݙیوے۔ اور اوندا ویڈیو کلپ وی ہے، او وی تہاکوں میں ݙکھینداں اور تساں سݨسو۔ کی طبیعت جو ہے، رات سے طبیعت صبح صبح اٹھ کے ٹائم خراب ہو گئی تھی۔ ابھی ہم نے 11، 22 کو بلایا، یہ دیکھیے رو رو کے میرا کیسا حال ہو گیا ہے۔ ہسبینڈ صاحب کی طبیعت خراب ہے، 11، 22 والوں کو، 1122 والے کو بلایا ہے، وہ تے شودی بیچاری ساݙی بھیݨ ٻہوں پریشان ہے۔ اللہ نہ کرے میرے ہسبینڈ کو کچھ ہو گیا، اگر ہو گیا تو میں آپ لوگوں کو کبھی بھی معاف نہیں کروں گی، کبھی بھی معاف نہیں کروں گی۔ تے مجاہد بھائی دی میں عیادت ہی کریساں۔ تے تساں سارے دوست دعا کریسو۔ میں بسمہ بھیݨ کوں ایہا ریکویسٹ کریساں کہ رووݨ نال کجھ نہیں تھیندا، او جتنا تھی سڳے اوندا علاج کرو اور دعا کرو کہ اللہ پاک اوکوں سوہݨی صحت ݙیوے۔ تساں وی سارے دوست دعا کریسو، میں وی دعا کریساں۔ یار اساں جیڑھے یوٹیوب والے لوگ ہیسے فیملی دی طرح ہیسے، ٹھیک ہے نا؟ اساں ہک ٻئے دا ݙکھ برداشت نہیں سے کریندے۔ اے ہک ٻئی ڳالھ ہے، یوٹیوب چینل ہوندن، ویڈیو بݨاوݨ یا کجھ کرݨ، لیکن اساں ہک ٻئے دا ݙکھ نہیں سے سہندے، نہ ہی سہ سڳدوں۔ اور سارے یوٹیوبریں کوں میں ایہو پیغام ݙیوݨ چاہنداں، اگر کوئی یوٹیوبر ݙیکھو کہ ہک وکیل دا مسئلہ تھیوے، سارے وکیل کٹھے تھی ویندن، ہک جج دا مسئلہ تھیوے، سارے جج کٹھے تھی ویندن، ہک صحافی دا مسئلہ کٹھا تھیوے، سارے صحافی کٹھے تھی ویندن، ہک ٹیچر the مسئلہ تھیوے، سارے ٹیچر کٹھے تھی ویندن۔ کیونکہ اساں یوٹیوبر کٹھے کیوں نہیں سے تھیندے؟ اگر ہک یوٹیوبر کتھائیں مشکل دے وچ، تنگ حالات دے وچ یا کوئی ٻئی پریشانی دے وچ ہے، اساکوں چاہیدا سارے یوٹیوبر اوندا ساتھ ݙیوں۔ اساں کیا کریندے سے؟ چپ کر کے انہیں دے اتے کھلدے سے۔ کل کوں او والا وقت ساݙے تے وی آوݨے۔ تے سارے یوٹیوبر اوندے واسطے دعا وی کریسو کہ اللہ پاک اوکوں سوہݨی صحت ݙیوے۔ اور بقایا دوستیں کنے وی گزارش ہے، یوٹیوبر جیڑھے وی ہن، اے ساݙی فیلڈ ہے، ساݙا ہکو شعبہ ہے، انہیں دا احترام ہک ݙوجھے دا کرݨ ساݙے واسطے فرض ہے اور ساݙے واسطے لازمی ہے۔ جیڑھے ویلے اساں ہک ٻئے دا احترام، ہک ٻئے دی حوصلہ افزائی، ہک ٻئے دے ݙکھ سکھ نہ ویسوں، تاں ٻیا کون ہوسی ساݙے ݙکھ سکھ اچ؟ بقایا دوستو، بڑی مہربانی، شکریہ، وسدے رہو۔ اے تساں ویڈیو سݨی وے، او آپ بیان ݙیندی پئی ہئی بسمہ بھیݨ۔ بسمہ بھیݨ پریشان نہ تھی، اے ݙکھ مصیبتاں زندگی دا حصہ ہن، تکلیفاں زندگی دے وچ آندیاں رہ ونڄن، لیکن والوں کو، 1122 والے کو بلایا ہے، وہ کہتے ہیں کہ ہاسپٹل لے چلو، یہاں ہم سے کوئی وہ نہیں ہوتا۔ پتہ اللہ خیر کرے، میرے ہسبینڈ کے لیے ڈھیر ساری دعائیں کر دینا۔ میرا اور تو ہے بھی کوئی نہیں، میرے ہسبینڈ کے سوا میرا کوئی بھی نہیں ہے۔ اگر میرے ہسبینڈ کو کچھ ہو گیا تو میں کہاں جاؤں گی، کس کے پاس جاؤں گی؟ میرا تو کوئی بھی خیال نہیں رکھتا، نہ ہی اپنے رکھتے ہیں، نہ ہی سسرال والے کوئی رکھتے ہیں۔ اللہ نہ کرے میرے ہسبینڈ کو کچھ نہ ہو جائے، میری زندگی بھی میرے ہسبینڈ کو لگ جائے، لیکن میرے ہسبینڈ کو کچھ نہ ہو۔ آپ لوگوں نے ڈھیر ساری دعائیں کرنی۔